آخرین شبی که از خانه بوشد دیگه مو برار خو ره هوش ندارم. اینی با رفتن برار ما کلا کمر از مو شکست. دیگه بعد از او کلا مو پراکنده شدی، هر کدام ما آواره شدی. 4 ماهگی بیخی شهید شد پس آمد. دیگه خیلی دردآور بود. اصلا او روزا هیچ وقت، هیچ وقت از ما فراموش از مو نمیشه. خوب نازنین، سلام، وقت همگی شم بخیر، خدا کنه جور و صحت و سلامت باشید، از گزند روزگار در امان باشید. دیگه دوستان، ما تازه از خواب بلند شدم، این موی ما مرقمه دیگه. باشید قد از مو بینگرید که ثریا چی کار مونه. بریم پالوی شی. ما هرچند موی خو شانه مونم، موی مو جور نمیشه. مقصد فکر نکنید تازه از خواب شدم. مقصد ما این موی مو که است امی رقم عادت شیه. باشید. سلام. چقدر شدم در چیز. سلام، خوبی جان، جور بخیری؟ شکر، خوبی جان ماندی، جور بخیر، سلامت. چیز کار مونی؟ دیگ. دیگ بنده چیز تا، چیز کار، چیز تا تصمیم داری؟ چیز کار، چیز بیابا؟ دیگ به خاطر از اینکه امروز سر زیارت موریم در دیدن برار خو، از او خاطر دیگه. دوستای خوب نازنین، سلام، وقت همه شم بخیر، خدا کنه خوب، خوش، سلامت، سرحال باشین. دیگه عزیزا خوش آمدین در امروزنه برنامه از مو. امروز هم عزیزا روز چهارشنبه، ما تنها رهی شدم، شاید هم یک امو کاملا زیارت خبر کنم، گفتم بیین بوری قد از من در سر زیارت، به خاطر از اینکه دوستا، زیارت شاه مرتضی را مردکو و خاتونو جدا کده. روز چهارشنبه و پنجشنبه از این خاتونویه، نوبت خاتونویه، باز جمعه و شنبه نوبت مردکویه. دیگه علی هم رفته نمی‌تونه، ماما رو مو شاید زن مامای مه زیا بره. دیگه عزیزا، از خیلی وقت تصمیم داشتم که یگان چیز پخته کنم برم در دیدن برار خو. ای که شاید بعضی دوستا فکر کنه که ثریا تو چرا موگی در دیدن برار خو. دوستا، از بس که اینی اصلا باور از مو تا امروز نه روز را که اینی برار مه از بیخ از مو رفته، مو ره ترک کده، باور نمیشه که قد از مو نیه. اصلا اینی گفتن آدم اجنمه، یک جور که آدم نمیشه که بگی ما دم سر مزار برار خو مورم یا سر 2 روز جان سر خاک برار خو مورم. دیگه باور آدم نمیشه، گفته آدم نمه. یعنی فکر مونی شاید برار ما که امی 1398 که رفته، اینو فکر مونی در یگان کشورهای دیگه رفته یا هسته. ما همیشه همی ره موگیم، هم ما هم مادر مه زیا همیشه فکر مونیم که برار ما هسته، او شهید نشده، هسته هنوز، یک روز نه یک روز دوباره پس میه. ولی این شاید باور از ما باشه دیگه. عزیزا، اصلا باور آدم نمیشه، هیچ باور آدم نمیشه که رفته یا مو را ترک کده دیگه. عزیزا، اینالی اگر سرکنده پایکنده بگم، بعض دوستا شاید فکر کنه که مثلا ثریا تو چرا نموگی چیز کرد، کجا بود، چیز کار شد. دیگه دوستا، ما می‌خوایم امروز قد شما درد دل کنم، قد شما قصه کنم. علی تو بیشی دیگه. عزیزا، یا 4 سال میشه یا 5 سال پیش، 1398. 5 سال پیش میشه دیگه شهید شد. عزیزا، هر کس، هر خانواده مثل از بو امی رقم درد داره، امی رقم عزیزان خو را از دست داده. ای یک سر از مو نیه، سر پوره افغانستان امی چیز آمده. بعضی از یک خانواده دو نفر، بعضی ها یک نفر، بعضی ها حتی کل اعضای خانواده خو از دست داده. دیگه از رای کار خداوند شاید نصیب قسمت شه همی قسم بوده، شاید از ای زیاد خداوند نخواسته که در روی دنیا باشه. دیگه از یعنی با رفتن برار ما کلا کمر از مو شکست. دیگه بعد از او کلا مو پراکنده شدی، هر کدام ما آواره شدی. دیگه چی بگم، خیلی سخت استه. دیگه از او برار ما از من ریزه تر بود، در سن 17 سالگی، یعنی تازه نوجوان شده دیگه، جوان شده، از او شهید شد. یعنی دردآورتر از ای که در سن 17 سالگی شهید شد و خیلی دردآورتر از ای که از او سر 4 ماهگی بیخی شهید شد پس آمد. دیگه خیلی دردآور بود. اصلا او روزا هیچ وقت، هیچ وقت از ما فراموش از مو نمیشه. دیگه یک سالی بود، یک روزی بود که خداوند سر هیچ کس نیره، سر هیچ کس. بعضی وقتا بعضی دوستا موگه که ثریا تو خیلی خودگریه ای، مثلا خیلی زود زود گریه نی، اینی رقم و اونو رقم تو به خاطری مثلا، خلاصه خیلی گپا موگه، ولی اینی شمو از دیل از مو خبر نین که ثریا چی دردایی کشیده، چی رنجایی ره کشیده. یعنی شاید دردایی که مو کشیدیم شمو نکشیده شی. اولی که یعنی بی‌پدری را کشیدیم، دومی که برار ما شهید شد در سن جوانی که خیلی سخت بود بله از مو. دیگه عزیزا، خاطرات زیادی را از او برار دارم، چون او برار ما از من ریزه بود، ما از او کټه بودم. جنگاهای مثلا، طبعا مثلا خواهر و برادر بین خو جنگای زیاد مونه. خیلی خاطرات های زیاد را مو داشتیم که همیشه بعضی وقتا جنگ می‌کردیم، بعضی وقتا خوش بودیم، بعضی وقتا چیز بودیم. و از بس که دوستا مرا خوش داشت، یعنی از بیخ ما که تیر موشد، خلاصه دیست خو را از من می‌زد، یا قد مشت ده سر من می‌زد، یا قد چپاک ده پشت من می‌زد. خلاصه یک رقم از بس که خوش داشت. ولی دیگه بعضی وقتا جنگ موکدیم هر دوی مو، اینه رفت دیگه. موگه ای دنیا فانیه، ده هیچ کس وفا نداره. دیگه دردا زیاده، قصه ها زیاده، چی بگم بلده شمو. دیگه امروز هم موروم ده شما نشان میدم. ای خاطرات هیچ وقت از یادم نموره. یعنی سنگ قبر رم که بلدان ما بیله، ای چیز از یاد ما نموره، خاطرات چی. شو آخر بود که رهی شد طرف اردو، یعنی دوستا یعنی فرار کد رفت. مرا گفته آقای کالای مو تو کو. او وقتا ما هم ریزه بودم، ناده بودم، او هم ریزه بود دیگه، او 2 سال از من ریزتر بود. باز ما را گفت کالای مو تو کو، ما کالای شی ره اوتو نکدم، چون نمی‌خواستم که او بره. بعد از او دیگه خوارمم، ریزه خوارمه، شاید دیده شین مرضیه کالای شی اوتو کرد. بعد از او که رفت شهید شد، پس آمد دیگه. ای خاطرات چی هیچ وقت از یاد من نموره، چون از من گفت که آقای کالای مره اوتو کو، ولی ما اوتو نکدم، به خاطر از اینکه گفتم نرو. خیلی هم آبیم پیشی زاریم کرد که نرو، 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 هم مو پیشی زیاد زاری کدی خو دیگه چی بگم. او رهی شدی؟ آره، رهی شدی. دیگه داشتم. او قابا شی ده دوش تو بگر، دیگه ما می‌گیرم. اونجی اجازه نمیده. تو کجا میشی؟ تا بیخ زیارت موری قد از ما؟ ها، تا بیخ زیارت موری. صحیح. این قاب دیگه، این قاب رو بلده چیش بریم. شیو کدوم چی؟ از خاطر زیاد بردم سخته نه؟ اونو سرخه. دوستا، اینی چیز مو کمک اینجا د همسایگم تقسیم کدم. بسم الله الرحمن الرحیم. خدا نذر قبول کنه. بسم الله درشت. بسم الله الرحمن الرحیم. خراب بود. کدام؟ بچه کارتشونو. چرا؟ دگلی را گرفته. دیگه دوستا، ما پیاده حرکت کدیم. گفتیم بریم اینی طرفا رو ده شمو نشان بدیم. اینی منر مگه کال، لب کال. یا سیل هم که کده ماشاءالله. پس سیل کده که اینی او سیل. دیگه. اینجا نوشته که پارک من و تو. ها دیگه، تا پارک از ما قد از تویه. پارک من و تو. هوا چقدر خوب شه. آبور این تا تخله تخله شده. گرنگ نیه؟ نه، خوبه. خوبه؟ دیگه از او قصد دور نیه، نزدیکه. باز ما گفتیم پیاده بریم. چیز دایم ده رخشه موریم موریم بیخی چیز. یعنی هم طرفای آخرای توحید. وقتا که ما در اینجا بودیم، اینا او قصد در درخت هم نبود، نه؟ اینا خام بود. ها، اینا خام بود. باز ماشاءالله حال خیلی خوب شو جور کده این. تیر نیم سال سگده. نیم سال؟ خوب. از یک پارسال کنده دی. پخته نبود، نه؟ پارسال که ما آمدم دی پخته نبود. تو پارسال هم دادی، نه؟ آره. خود امسال خیلی خوب شو جور کده اینا. اگه گرنگ خو ما بگیرم. نه، ما می‌گیرم. مقصد یک چیز دیگه نه؟ ره. یعنی اینا نشان میدی؟ بابای گو بزرگ شد. این اینا دیگه جای نه. دوستا، ای منر مگه پیتاو بیننگا. اینی منر. نه، نه. پیتاوی بابای گو. اینجی اده باکلوی. اده باکلوی دوستا. اینی منه انگوشتر سودانه، تزبه سودانه. بیگاه او قص قدر اینجی جمع موشه که او قص قدر. هم اده باکلو میگه، هم پیتاو بیننگا میگه اینجی. دوستا، اینجا رو هم خیلی قشنگ جور کده. دیگه هوا خیلی گرمه، ولی به نظرم زله شده. نه. زله نشده. هیچ قص گل قشنگ قشنگه. برو یک دفعه پرسان کنی. کشک ده یک روز یا ده 5-6 ساعت؟ یک روز هم دیر. 24 ساعت. شما کار نین؟ قدم زو مونتی میشه در نظر شو؟ تا سنگ بگر، تا سنگ. مونتی کنم بلدش. همزی منه مونتی کنم. سنگ بگر گودنه. مونتی کدی؟ دیگه از اینجا شیشتیم. علی هم اینجا استه. اینی هم دیگه ده سایه شتیم، سایه انزی درختو. دیگه ازا منتظری زن مامای خو ازیایم که وا بایه، از بس یک جای بریم بخیر طرف زیارت. داخل انزی چقدر گلای قشنگ قشنگه. گرد برشم محکم کده. گلزار سوپرمارکت. اگرچه زیاد تشنام هستم، فقط رقمی بار که موشه مال مال را پرمی می‌زنه و مرخم. اینی هم دیگ عنوان. این از هم است زیارت شاه مرتضی. رنگ است نه؟ چیز موگه؟ بیا بریم هم صبر، بیا بریم هم صبر، دید بستنی می‌گیرم. هی هی دنیا. سی که ننیا عزیزا با تمام آرزوهای خو رفته زیر امزی خاک. میده شد. بشکه نداشتی؟ نه. یه نان. مصطفی، بیا نان خسر خاله، بیا. اونو خسر کرد. من نمی‌خورم. آره، بیا. بیا. ما دو نفر یک برنشیشتن. خب عزیزا، اینی هم برار مایه، از ما ریزتر بود، خدا بیامرزه، شهید شد و اینال هم ده با تمام آرزوها و آرمانهای خو اینجا خاک کده. اصلا باور آدم نمیشه که ده جوانی دیگه اینجا هزاران نفر مثل ازی برار از من اینجا خاک کده دیگه. خدا بیامرزه. هی هی دنیا، ده دنیا ده هیچ کس وفا نداره. واقعا چی کمو طرف شی سی کنین، ده زی ریزگی اصلا باور آدم نمیشه. سودا کاری؟ نه. دوستا، مفهمین آخرین باری که بعد از اینکه رفت در پلیسی زنگ زد، از آبیم پرسان کرد که آبی باغ رسیده یا نرسیده. آبیم گفت بچه می اینجی رسیده، باغ تا اونجی رسیده یا نه؟ نه آبی، اینجی بارا تا بال خام خامه. یعنی آخرین شبی که از خانه بور شد دیگه مو برار خو هوش نداد. واقعا دوستا چی گونه ده اینجا خاو کده. سی کنین چقدر جوان هستن، اصلا باور شمو میشه؟ سی کنین در سن چند سالگی رفته. نوشته ده: شما را به خاک سپردم با دل بریان. یعنی مست رفیق برار اشته شیرین شیم. خدا بیامرز. چیست؟ ای هم زیارت شاه مرتضی. یک دفعه طیبه اکسترا. صاحب شه گوش کنه قابل. چی میندازی؟ ها؟ برنج؟ پورته؟ بینداز، بینداز. آفرین بچه را. اینی هم جای کوترا. کی خبر که چیز خیلی؟ نمی‌دانم. برو این طرف. گلای قشنگ. فکر نکنم واز کنم. واز نه، نه. قشنگ قشنگ. چی پخته مونین خاله؟ برنج پخته کدین؟ نذر کدین دیگه. بسم الله الرحمن. یگان چیز بدی؟ ما دانش پس. ها؟ نه، نه. فقط سی مونم. بسم الله الرحمن. اینجا عزیزا برنج پخته کدن. دیگه کسایی که حاجت داشته شما اینجا دیگ شی برنه، نه؟ اینجا چیز پخته مونین؟ اینجا چی پخته کده؟ چی پخته مونین خاله؟ نه دیگه نه. جان؟ میگم چی پخته مونین؟ فطیر. وا، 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 چقدر سرخ نیه زیاد؟ مثل آتش جهنم بریه. کسی که حاجت داشته شه، اینی دیدگان زیارت مونه. اینی هم بریم انیسو. اونو طرف اجازه نمیده، نه؟ گلکاری که خیلی خوشگل. او اجازه میده، اون از این چند نفر میره. دیگه عزیزا، اینی هم هسته گرد و بر زیارت، زیارت جبرائیل شاه مرتضی. اینی منم خیلی چیزای خوب خوب شی کشت کده. تو سویلا قی پیش برو. خوب عزیزا، کمچوم از گرد و بر زیارت بلده شم گرفتیم. امیدوارم کسایی که از جبرائیل یاد و خاطرات شی تازه شنه. دیگه من بعد از، یعنی فکر کو 2-3 سال آمدیم در زیارت و واقعا امو خاطرات هایی که در وقت که مو اینجا داشتیم و اینجا میمادیم تازه شد. دیگه از روز چهارشنبه چون آیسکریم مخوری؟ تخمه. بر تخمه بیدین. اینه ازینا آو آوردیم عزیزا، بریم که کمک آو بدیم.